Travel Show qadam ba qadam. دل و دیده این لحظه ما خواستیم که در طبیعت کل دوشنبه همراه امیدبانو یکم نوع خوراک رو آماده کنیم و طاهر اکا خواستند که به همین پخت و پزی که ما همراه با امیده میکردیم گفتند که این کس که سرآشپز هستند در همین طرفخانه تخص به ما اجازه دادن تا اینکه از استفاده از شرایط یعنی که یک نوع استیکی کلی دوشنبه رو تهیه نمایند. این استیک رو با فکرم که من بار اول میشنوم ولی استیک های طرفخانه تخص رو بارها در شهر دوشنبه استعمال کردیم، طعمش همتا ندارد. خب وقت نرود میگذاریم به قسم کار. چی کار کردن در کست توی؟ بازی ایرا استیک است. این یعنی تجهیزات مخصوص برای ریزه کردن گوشت. بهترین خیلی بود. برای که استیک با مزه شود بیچم خوشو شود کلچو استخوان باید در من بینش بود. باید که حتما بینش ما استخوان موندن. رنگ کل دوشنبه یعنی که باید کل دوشنبه بین استیک بموندن. احسن خیلی بهترین میشه. یعنی این توزه کردن در کور که مایدوی گوشت وای شودن. همین توزگی درجه اول نمک. چقدر نمک این ایلوه کردن در کور؟ عادتا از روی خویده. از روی خویده در یک استیک 5 گرم نمک. 5 گرم نمک کفایه هستن؟ کفایه. یعنی طعمش باز خوبتر و لذیذتر میکنه نمک. فقط چیزهای همین خودمون. نمک، مرچ، خیلی چیزا. بعد این مرچ کردیم. بعد همین نمک خیتایی میدم که تایسکیسو. این شوری نداره. این نمک نیست. روسی کتی اصیلی تلفکوسه. این یعنی طعمش دوچند میگردونه. بله. بعد تمات قوق پاپریکا. بله. این برای پمیدوری با طور خشک کرده شده. بله. برای سرخ برای رنگش خیلی سرخ جلوداری بازم شیرین‌تر میگردونه وقتی نمک با پمیدور و آمیخته میشه. تا این استیک خودگیر شدن تا یعنی مارینواد شدن شه ما میتونیم باز یک خوراک دیگر تیار. یعنی یک چند دقیقه لازم است که تا اینکه همون محصولاتایی که 15 دقیقه یعنی فرصت داریم که در این دقیقه یک خوراک دیگر. بله. چی خوراک البته؟ رولت مرغی تیار میکنیم. امیدبانو اشتیاق چخیر؟ یک بار تکنیم. اوه. شما میدونید چیکار کنید؟ ما این استیک بسیار هم خوشمزه کل دوشنبه رو به اونجا میبریم و شما اینو به فکرم به تفدان میگذارید. بله. شما به تفدان گذارید ما همراه امیدبانو راست به نزد آتش. کنید امیدبانو داشته است نه؟ این علابی کرده ای من نمیدونم چی شد. از این طور خیلی من همه کارای دست میبیم. علوه کمرموندیم. کمرموندیم اینه لخچه شده. میمونی؟ میتونی؟ آفرین. Travel Show qadam ba qadam. عزیزان دل و دیده این لحظه شماتون رو بخیر و شادی میگویم. دومی برنامه تریول شو قدم به قدم است که
дар идома дар ҳамин кӯли душанбе дар маҷмӯаи фароғатию сайёҳӣ кӯли душанбе ҳаминак идома дорад. ва чӣ хеле ки огаҳ будед, мо ҳамроҳи сарошпаз Тоҳир, яке аз сарошпазони ниҳоят моҳире ки хуб хӯрокро таҳия мекунанд, аз тарабхонаи техаси дохили маҷмӯаи фароғатии истироҳатии кӯли душанбе стейки кӯли душанберо, яъне ки мо дар соҳили кӯли душанбе қарор дорем ва тарабхонаи техаси кӯли душанбе бо дастгирии Тоҳир бародар стейки кӯли душанбе аҷоиб бинди стейкам кӯли душанбе, соҳил кӯли душанбе, тарабхона дар дохили кӯли душанбе. ва умедабоно ҳам пешниҳод карданд ки боз як хӯроке ки бошад хуштаъм бошад, албатта бо гӯшти мурғ бошад. ва чӣ буд номи хӯрок? Рулети мурғӣ ҳам таҳия шудагиаст. шумо дар марҳилаи таҳияи он будед, вале ман аз бӯи он бовар кунед дигар тоқати мадори гапзанӣ намондааст. мехоҳам ки ҳар чӣ зудтар маззаи онро ба шумо расонам, агар розӣ бошед. میروید. خیلی عالی، خیلی عالی. بله. خوب چگونه بود است طعمش؟ کنی شما بگید چگونه؟ به تعریف طعمش واقعا با مزه است. توصیه می‌کنم استیک کولی دوشنبه. مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه با تشبث محترم رستم امامعلی مدت چند سال آخر چی در سمت سازندگی و بنیادکاری راه و نقلیات و سیاحی تدبیرهای زیادی اندیشیده 4 گوشه دوشنبه دلارا را به مرکز رشد یافته و آباد تبدیل داده است. در دوشنبه بهر استراحت و فراغت ساکنان در فصل تابستان در برابر مجمع فراغتی و سیاحی کل دوشنبه اینچنین مجمع‌های آبی آبشاران و دلفین پایتخت نیز فعالیت خوب و نظررس دارند. تریول شو قدم به قدم. من خواب میبینم یا این همه چیزی که در دوام روز دیدم در بیداری بود؟ البته که در بیداری بود. سلامتی چیزی قیمت است. عجب مردمی هستیم. شب و روز کار میکنیم تا اینکه پول به دست آوریم، ولی وقتی پول رو به دست میاریم سلامتی ما رو از دست میدیم. اون پولی که جمع کردیم دوباره برای برقراری سلامتی ما خرج مینماییم و همین خیر مرحله به مرحله زندگی ما ادامه مییابد و یک روز به خود میآییم که الکی زندگی میون شکنمون کرده است و فرصت نیست. پس عزیزان وقت رو غنیمت شمارید و هر لحظه و دقیقه که امکان دارید بهر بالیدگی و حضور و حلاوت خود و پیوندانتان یک روز استراحتیتون رو ثمرانه گذارید. این بود نشر نوبتی تریول شو قدم به قدم در مجموعه استراحتی و فراغتی کل دوشنبه. تا نشرهای نوبتی موفق و خوشبخت باشید. Душанбе. Трейвел-шоу «Шаг за шагом» открывает новые горизонты для летнего отдыха. Экстремальный выпуск в самом необычном водоразвлекательном комплексе Кули Душанбе. Незабываемый отдых на главной пляжной семейной зоне и экстрим-парке. Для заряда бодрости и позитива вейкборд и флайтборд. Это море эмоций и экстремальные ощущения. С утра до вечера трейвел-шоу «Шаг за шагом» путешествует по самым волшебным, увлекательным и незабываемым местам города Душанбе. Все это в ближайшие дни на телеканале Джагонамо.
ҷилваи фавораҳои рақсон, шоми нотакрору хотирмон, маззаи стейки кули душанбе, ҳузуру ҳаловат, адреналин ва дигар хизматрасониҳои маҷмӯаи фароғативу истироҳатии обии кули душанбе. рӯзҳои наздик дар Travel Show қадам ба қадам аз шабакаи ҷаҳоннамо. манзури шумо.